مەن بىر بالام ۋەتەندە قالغان دەيدۇ، يولدىشىم مەيگە كېلىپ، نېمە بولدى، نېمە ئەمەس دەپ، ئۈچ يىل ئەۋۋەل ئۆي ئەپتۇ، شۇ سىتىلەردىن ئۆي ئەپتۇ. ئۆي ئېلىۋالغان، مەن ئۆي كىراسى بەرمەيمەن، ئەمما ھازىر بەك قىينىلىپ قالدىم، ئېلېكتىرىك سۇ پۇلىسى كەلگەن، دوۋالگاز پۇلىسى كەلگەن، مەن ئۇنىڭ پۇلىسىنى قانداق بېرەرمەن دەپ، نېمە قىلىپ قالدىم دەپ. ئۆزۈم ئازراق ياردەم قىلىپ، بىر قېرىندىشىمىز بار، ئۇنىڭغا تېلېفون قىلسام، ئەكەپ بېرىپتۇ. بېشىدىن ئۆتكەن گەپنى دەپ بەردى. ئاشۇ مېنىڭ ئەۋلادىم، مەن ھېچ، ماۋۇ مېنىڭ ئەۋلاد ھېچنېمە ئەمەسكەن، ھەمشەرىم بولاپتۇ، بۇ خاپا بولماڭ دەپ قويۇپ ئولتۇرۇشقا مېنىڭ ۋىجدانىم قوبۇل قىلمايدۇ. ھەممىمىز شۇ ئەينى تۇيغۇنى ھېس قىلىۋاتىمىز، ئەمما بىز تۇيغۇلىرىمىزنى ھەممىمىز ئۈلىشەلمەيۋاتىمىز، ھەممىمىز پايلىشىپ ئوتتۇرىغا دېيەلمەيۋاتىمىز. بۇنى ئەتە يېتىپ كەلدى مەسىلە. نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭكى بالىلىرىنىڭكى دادىسى يوق. ھەممە ئادەم ئېيتىڭ، دادىسى كەلسە، ئىشىككە ئالدىغا بالىلىرى چىقىپ، مېنىڭ بالىلىرىم چىقىپ، دادىسىنىڭ قولىنى سۆيگەن ۋاقتىدا مەن شۇ بالىلىرىمنى كۆزۈمنىڭ ئالدىغا ئەكېلىمەن. مېنىڭ كۆڭلۈم شۇنىڭغا يېرىم بولىدۇ. مېنىڭ نەۋرىلىرىمنىڭكى دادىسى، مېنىڭ نەۋرەمنىڭ دادىسىنىڭ بېشىغا بىر كىچىك ئىش گەپ قىلىپ، 2 يىل ئۇزاقلىشىپ قاپتۇ. ھەممىمىز شۇنداق پەرىشان بولدۇق. ھەممە ئادەمنى شۇ بىزگە ئوخشاش، گۆشتىن، سۆڭەكتىن، روھتىن ئىنسان. ھەم مەن قانداق ھېس قىلغان بولسام شۇنداق. ئەمما ھېس قىلمىغانلىرىنى مەن ئۇنى بىلمەيمەن. ئۇ ئەمدى ئۆزىنىڭ ئىشى كەتكەن. ئەمما بىز ھېچكىم پالانىم تويدا ئۇسسۇل ئويناپتۇ، يا پالانىم ناخشا ئېيتىپتۇ، يا پالانىم ئېگىنكى ئېگىز كىيىپتۇ، پەس كىيىپتۇ، ھەممە گەپنى قويۇپ، ھازىر ھەممىمىز قولىمىزغا سۇ ئېلىپ، ئوتنى ئۆچۈرۈشكە مېڭىشىمىز لازىم. ئۇنداق قىلماي بىز ھازىر بىكار ئىش قىلىۋاتىمىز ھەممىمىز. بىكار ئىشنىڭ پېشىدىن مېڭىۋاتىمىز. مەن ھازىر 61 ياشقا چىقتىم. مەن ھازىر سوقاش بار، ماسا جەڭگە چىقىڭ دېسە، مەن قانداق قورال بولسا ئېلىپ، كۈچۈمنىڭ يەتكىنى قەدەر مەن سوقاشقا چىقىشتىن ھەرگىز يانمايمەن. ۋەتەن دېگەن ئۇنداق ئاسان قولغا كەلمەيدۇ. ئۇنى ھېچقانداق نەرسىنى، بۇ ناننى، ما ناننى ما ئۆيگە ئەكېلىش ئۈچۈن قانداق تىرىشىلا سىلەر؟ بىر ناننى ئەكېلىش ئۈچۈن تىرىشىلا. بۇ نان بولمىسا قانداق قىلىمىز؟ ئاچ قالىمىز، شۇنداقمۇ؟ ھەر نەرسە ئۈچۈن شۇنداق تىرىشمەك لازىم. ۋەتەن ئۈچۈن جىق تىرىشمەك لازىم. بىزنىڭ كۈچىمىزنىڭ ئۈستىدە تىرىشمەك لازىم. ھەممىمىز، ئەر، ئايال، ياش، چوڭ، كىچىك ھەممىمىز. ئەمما ئۇ ھىجاب تەبىئىي ئەلۋەتتە لازىم. ۋەتىنىمىز قولىمىزغا كەلسە، بىز ھەممە ئىسلامنىڭ ھەممە شەرتلىرىنى يېرىگە ئەكېلەلىسەك، ئۇ زامان ھىجاب قىلىپ ئۆيدە ئولتۇرۇپ ئاياللار ئۇنداق كوچىدا ئۇ يەر بۇ يەردە يۈرۈپ قارا رومالنى يايغانغا ئۇ ھىجاب بولمايدۇ. ھىجاب قىلغان ئادەم ئۆيدە ئولتۇرىدۇ. بولمىسا جىھاد قىلىدۇ. جىھاد قىلغان ئادەم ئۆزىنى نورمال مۇسۇلمانچە ياپىدۇ. مەن خاتا بولغان بولسام، مېنىڭ خاتايىمنى ئالىملىرىمىز، موللىلىرىمىز ئەپۇ قىلسۇن، ئەۋۋەل مېنى ئاللا ئەپۇ قىلسۇن تەبىئىي. مەن ئۇنداق تەرەپدار ئەمەس، ئەمما ھەممە ھازىر توختايدىغان زامان ئەمەس. توختايدىغان زامانلار جىق ئۆتۈپ كېتىپ بولدى، قولىمىزدىن جىق پۇرسەت كېتىپ قالدى. ئەمما ھازىر ما پۇرسەتنى قولدىن بەرمەيلىك. ئاللا نېسىپ قىلسا، ئەتىلىكى سائەت 10دا قانال 7گە بېرىپ، ئۆگۈنلۈكى، ئاشۇ ئەتىسى يەنە ئۇ يەردىن قانال 7دىن چىقىپلا، تەگرەتىگە بېرىپ، دەردىمىزنى ئاڭلىتىشىمىز كېرەك، مىللىتىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىشىمىز كېرەك. ئۇ بىكار مەن مىللەتچى دەپ، مىللەتچىلىك قىلغان بىلەن مىللەتچىلىك بولمايدۇ. ھازىر دەرنەكلەر قولدىن كەلگەننى قىلىۋاتىدۇ. ئۇلارغا ھېچ دەيدىغان گېپىمىز يوق. ئەمما بىز مىللەت ئولاراق ۋەتەنگە ئىگە چىقىشىمىز كېرەك، داۋاغا ئىگە چىقىشىمىز كېرەك. مىللەت ئولاراق بىز، مەن، ئاۋۇ ھېچكىم قىلماپتۇ دېمەي، مەن نېمە ئىش قىلدىم، مەن نېمە ئىش قىلالايمەن دەپ ئۆزىمىزنى سورايلىك ئەۋۋەل. مەن شۇنداق دەيمەن ئەمما. يەنى مېنىڭ كەمچىلىكىمنى بولسا قارىساڭلار ئەپۇ قىلىڭلار. يەنى ۋەتەن ئۈچۈن. مەن ۋەتەندىن چىقىپ كەتكىلى 57 يىل بولدى. 3-4 ياشىمدا چىقىپ كەتكەن ئانام دادام. 61 ياشقا كىردىم ھازىر. بۈگۈنكى كۈنگىچە ئالتە دانە كىتابىم تۈركىيەدە نەشر بولدى. ئۈچى شېئىر كىتابى. بىرسى، ئىككىسى تەرجىمە، بىرسى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ئاشخانا بايلىقلىرىنى يازغان كىتاب. مەن ئۇنىڭ ئورنىغا مەن ئاشخانا ئاچقان بولسام، تىجارەت قىلغان بولسام، مەن نۇرغۇنلىغان باي بولاتتىم. بىز ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىمىز دېدۇق. ئەلھەمدۇلىللا، بىر توغرام نان يېسە ھەممە ئادەمنىڭ قورسىقى تويىدۇ. بالىلىرىمىزنى ئوقۇتتۇق. نۇرغۇن، نۇرغۇن بالىلارنى ئوقۇتتۇق. شەرقىي تۈركىستاندىن كەلگەن بالىلارغا ئىگە چىقتۇق بۈگۈنكى كۈنگىچە. يەنىمۇ بولسا قولىمىزدىن كەلگەن خىزمەت بولسا قىلىمىز. بىز يېمىسەكمۇ باشقىسى يېسۇن. ئەمما لېكىن ۋەتەننىڭ، مىللەتنىڭ، دىننىڭ نېمە بولغانلىقىنى ئاساس بىلىپ، لېكىن مۇسۇلمانچىلىقنى شۇنداق ياشىسا بولدى. ئۇنداق قارىغا، قۇرئانى كەرىمنى ئوقۇيمىز. قۇرئانى كەرىمنى ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭ مەنىسىنى ئوقۇماق لازىم. ھەدىس ئوقۇماق لازىم. ھەم بۇ پەيغەمبەرلەرنىڭ تارىخىنى ئوقۇماق لازىم. بۇ چوڭلىرىمىزنىڭ بىزنىڭ جىھاد قىلغان چوڭنىڭكى تارىخلىرىنى ئوقۇماق لازىم بىزنىڭ ۋەتەننىڭ. مەن ۋەتەن مۇشۇ شەرقىي تۈركىستاندىن كەلگەن ھەمشەرىلىرىمنى ھەممىنى ئۈچ قېتىم، ھەممىسىنى، چوڭ كىچىك ھەممىنى ئۈچ قېتىم چاناققەلىگە ئاپىرىپ، ئەشەدىكى شېھىتلىكنى كۆرسىتىپ، ئەشۇلارنى ئاڭلاتقۇم بار مېنىڭكى. چۈنكى ۋەتەن قانداق قولغا كەپتۇ، بۇ، بىز ۋەتەندە بۇ بىكارغا ياشاۋاتىمىز. بۇ تۈركىيەلىكلەر مەرجىمەك شورپىسى ئىچىپتىكەن، فاسۇليە يەيدىكەن، بۇ بۆرەك دەپ خەمىرنى يەيدىكەن دەپ پۇلنى زاڭلىق قىلىپ، خەقنىڭ ۋەتىنىگە كېلىۋېلىپ، ۋەتەننى قانداق قولغا كەلدى، ئۇنى بىلمىگەن ئادەمنىڭ ئاشۇنى بىر كۆرمىكىنى ئىستەيمەن. بۇ بايراقنى سىلەر بەك ئاسقانلىقلار ئۈچۈن سىلەرنى تەبرىكلەيمەن. مۇشۇ بايراق ھەر بىر ئىلمىكىدە شېھىتلەرنىڭ قانى بار بايراق. بىز مۇشۇ، ئاشۇنداق بايراق توقۇتماق ئۈچۈن، ئاشۇنداق قانلىق شېھىتلىك بايراق توقۇتماق ئۈچۈن بۇ جاننى پىدا قىلىشىمىز لازىم. ھامىلا ئۆلىمىز. شۇنداقمۇ؟